محبوب جي حڪم سان، محبوب جي حڪم سان، سائين وڻ ڀي هلي ٿي آيا، محبوب جي حڪم سان، محبوب جي حڪم سان. سبحان الله سبحان الله. مديني جا سائين فجر جي نماز پڙهي سلام ورائيندا ها ته هڪڙو غلام جلدي جلدي صفن مان ٻاهر نڪرندو هو. سائين فرمايو ان کي وٺي اچو. وٺي آيا. فرمايون ڇا توکي دعا ۾ مزو نٿو اچي؟ دعا گهري پون. عرض ڪيم منهنجا سائين منهنجي گهر ۾ منهنجي گهر جي ديوار وچ واري ۽ يهودي پاڙيسري انهي جي گهر جي ديوار هڪڙي آ. هن جي گهر ۾ کجيء جو وڻ آ، کارڪان پڪيون بيٺيون آهن، هوا مديني جي لڳندي آ، کارڪان ڪجهه منهنجي اڱڻ ۾ ڪرنديون آهن، ڊپ ٿيندو آ، ڀؤ ٿيندو آ ته منهنجا ٻار بغير اجازت جي پرائي کجور نه کائي ويهي رهن، پوء جلدي وڃي جهول ڀري پرائي امانت کجور وري ديوار جي هن پاسي موڪليندو آهيان، ان جي ڪري جلدي هوندي آ. مديني جي سائين فرمايو، لقد جاءڪم رسول من انفسڪم. عزيز عليه ما عنتم حريص حريص عليڪم بالمؤمنين رؤوف رحيم اوهان جي تڪليف مون کان برداشت نه ٿيندي، يهودي سان وڃي ڳالهائي اچ، چئو ته جنهن به باغ منجهان 10 وڻ کڻي کڻ اهو وڻ توکي ڏي. جتان هٿ رکي 10 وڻن جو مالڪ آ اهو وڻ توکي ڏي يا جيترا پئسا گهري منهن مان ڪڍي سودو ڪري آ ڏيڻ وارو مان محمد ويٺو آهيان. منهنجي محبوب جو غلام هليو آ. ان يهودي کي ٻاهر ڪڍيائين، چيائين ته هي وڻ مون کي ڏي، منهنجي باغ مان يا ڪنهن جي به باغ مان 10 وڻ چونڊ تي کڻ، جيڪي وڻني سي کڻ، اهو وڻ ڏي. يهودي لالچ ۾ اچي ويو آ، چيائين ته 10 وڻ وٺنس، هيترا ڏوڪڙ به وٺنس، وڻ تنهنجي حوالي آ، چي لکي ڏي، سودو ٿي ويو آ، مديني جي سائين جي بارگاهه ۾ سودو قبول پئجي ويو آ، 10 وڻ توکي ملندا، هيترا پئسا ملندا، هاڻي وڃن پيا، گهر ويو، زال سان مشورو ڪئين، زال بگڙي پئي، چي نه، هي اسان جي گهر جو سينگار وڻ آ، هي مان ڏيڻ نه ڏيندس، منهنجي ٻچن جو وڻ آ، مان نه ڏيندس، منهنجا پيارا هي به ڦري ويو، الا منهنجي مائي نٿي وڃي. هي سڌو مديني جي سائين وٽ آيو آ، سونا! سودي تان ڦري ويو آ، وڻ نٿو ڏي. منهنجي محبوب فرمايو، هاڻي وڃي چئينس، سودو توجو ڪيل آ، هاڻي پئسا ڏوڪڙ نه، اهو وڻ پاڻا پاڻا تنهنجي گهران نڪري جي منهنجي گهر ايندو ته مون کي ميار نه ڏجان. ميار نه ڏجان، منهنجا پيارا، يهودي سمجهي ٿو ته ائين ڪيئن ٿيندو، وڻ ڪو هتان ڪيئن ڪو لڏائي ويندو، وڻ ڪيئن ويندو؟ پر هن کي خبر ئي ڪانه هئي، هن سمجهيو عام سردار آ، هن کي اها خبر ئي ڪانه هئي ته يه وو در هي جهان شاهه زمانه سر جهڪاتي هين، سوالي بن ڪي آتي هين، مرادين پا ڪي جاتي هين. هن کي خبر ئي ڪانهي ته زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا، زماني ني زماني ۾ سخي ايسا نهين ديکا، زبان پر جس ڪي سائل ني نهين آتي نهين ديکا، زماني ني زماني ۾. ڳالهه ڳالهه مان نڪرندي وڃي پئي، ايمان تازو پيو ٿئي. حضرت امام حسين عليه السلام مديني پاڪ مان اچي پيو ته حاتم طائي جو ڏوهٽو به سامهون پيو اچي. مليا، ملاقات ٿي ته امام حسين سائين فرمايو، اي حاتم طائي جا ڏوهٽا مون ٻڌو آهي ته تنهنجو به نانو ڪو سخي ٿي گذريو آهي. ڪا ان جي در جي ڳالهه ياد اٿئي؟ پنهنجي ناني جي ڪا سخا ياد آ؟ ته سائين حاتم طائي جو ڏوهٽو چوڻ لڳو امام پاڪ کي ته سائين منهنجي ناني جي خزاني جا 11 دروازا ها. 11 دروازا، ڪنهن دروازي کان سون ورهائيندا، ڪنهن چاندي، ڪٿان ڪپڙو، ڪٿان ڪڻڪ، ڪٿان اٽو، ڪٿان ڇا، ڪٿان ڇا، پر اهي 11 دروازا ها، خير هلندو هو. سائين فرمايو، هڪڙو دفعو خير وٺي وڃي، وري شام جو ڪو فقير واپس ايندو، نه سائين، هڪڙو دفعو وٺي ويو، وري ٻئي مهل منهنجي سهڻي پاڪ حسين جنتي جوانن جي سردار فرمايو، خاموش حاتم طائي جا ڏوهٽا، تنهنجي ناني جا، تنهنجي ناني جي خزاني جا 11 دروازا ها. منهنجي ناني مديني جي مير جي خزاني جو هڪ ئي دروازو آ، تنهنجي ناني جا دروازا بند ٿي ويا، منهنجي مصطفيٰ ناني سائين جو دروازو قيامت تائين کلو رهندو. سبحان الله سبحان الله بيشڪ بيشڪ. تنهنجي ناني جا يارهين دروازا بند ٿي ويا، منهنجي ناني جو در کلو آ، کليو پيو آ، قيامت تائين کلو رهندو. ابوبڪر آيو، صديق بنجي ويو، عمر آيو، فاروق اعظم بنجي ويو، عثمان آيو ته غني بنجي ويو ۽ ابو جو بابو آيو ته حيدر ڪرار بنجي ويو. جيڪي آيا ونڊ وٺي ڏي ويا. غوث پاڪ آيو ونڊ وٺي ويو. بغداد ۾ ورهائي ورهائي ٿڪو آ. منهنجي بابي منهنجي ناني جو ڏنل خيرات اڃا ختم ڪري نه سگهيو آ. غريب نواز هندستان ۾ ورهائي ورهائي ٿڪو آ. منهنجي ناني جي ڏنل خيرات ختم ڪري ڪونه سگهيو آ. سائين حاجي علي حاجي دلمراد حاجي سائين مير محمد ورهائي ورهائي ٿڪا آهن اڃا ڪچي ۾ خيرات ختم ڪانه ٿي آ. سبحان الله سرڪار جو ننگر آ. بابا مهر علي شاهه رحمة الله عليه فرمايو، سهڻا حسين! مون کي اجازت ڏي ته مان ته هن سخي حاتم جي ڏوهٽي کي ٻڌايان. پاڻ فرمائن ٿا، ڪران گل ڪي خزيني the, ڪران گل ڪي خزيني the, ساري دنيا کاندي اي، خيرات مديني the, خيرات مديني the, خيرات مديني the, ڪران گل ڪي خزيني the, ڪران گل ڪي خزيني the, ساري دنيا کاندي اي، خيرات مديني the, خيرات مديني the. هن يهودي سمجهيو. عام سردار آ، ايڏي ڪا طاقت ٿوري رکندو جو منهنجو وڻ هتان هلندو. پر پيارا مسلمان ڀائرو جڏهن رات ٿي آ، هيڏانهن مديني جي سائين جو غلام به جاڳي پيو، هيڏانهن يهودي يهودي جا ٻار به جاڳن پيا، ڏسون ته وڻ واقعي هلي ٿو يا نه. اڌ رات جو آ، اهو صحابي ٿو فرمائي خدا جو قسم آ، مان پنهنجي اکين سان ڏٺو، وڻ منهنجا پيارا پاڙون ٻاهر ڪڍيون، زمين تي اٿي آيو، پوء ائين نچندو ڪڏندو اچي جيئن ٻار ماء جي سڏ تي ڀڄندو آ. ڊوڙندو اچي، يهودي منهنجا پيارا دنگ رهجي ويو، ٻار ٻچا هن جا سڪي ويا، ڏند لڳي ويا، هي ڇا، هي ڇا؟ پر عاشق فرمايو، محبوب جي حڪم سان، محبوب جي حڪم سان، وڻ ڀي. هلي ٿي آيا محبوب جي حڪم سان محبوب جي حڪم سان وڻ ڀي هلي ٿي آيا سمجهي سچو رسول اٺن به سر جهڪايا. محبوب جي حڪم سان محبوب جي حڪم سان ادا وڻ ڀي هلي ٿي آيا محبوب جي حڪم سان. هو جن ايمان آندو، چون پيا، هي هٿڙا کڻي، هيئن جو محبوب هٿڙا سڌا ڪيا ته بادل ڊوڙندا آيا، مڪي تي مينهن وسڻ شروع.